أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله الذي علا في توحده ودنا في تفرده۔ صلوات بآواز بلند پڑھ۔ تمام حاضرین، سادات اور مومنین، لجپال امام حسین علیہ السلام دے پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، دعا ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی اس سال دی محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچا۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے تہاݙے اور اے چہرے تا قیامت آباد اور روشن رہویں۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند پڑھو جی۔ وآل محمد۔ مجمع جیڑھے ویلے اٹھے، اٹھدا فرنٹ توں ہے، جیڑھے ولے ولا ٻہندا پچھوں۔ ݙیکھو نا، یا تاں پنڈال خالی تھی ونڄے تے یا فرنٹ اچ مجمع ہووے پیا۔ ہر ویلے ذاکر آہدے بھئی اڳاں تھی آؤ۔ ایندا مقصد ہے جی جیڑھا بندہ اٹھدے ولا ٻہندا پچھوں ہے۔ تھوڑے جے ایویں اڳاں تھی آؤ، تھوڑے جے، تھوڑے جے۔ اکثر سے اسیں ڳڑے وات آ ڳئے ہیں۔ سو رہو، کوئی ڳالھ نہیں، کوئی بل تاں نہیں آندا۔ اصل اچ ساݙی مجبوری اے ہوندی ہے کہ ساکوں استادیں دے ݙتے ہوئے سبق ہن کہ فرنٹ خالی ہووے تاں پرسہ نہیں تھیندا۔ یعنی اے بزرگاں دی ݙسی ہوئی چیز ہے کہ اگر سامݨے بندے نہ ٻیٹھے ہوون، پچھوں بھئی 6000 بندہ ہی ٻیٹھا ہووے، تاں رنگ پرسے دا ہمیشہ۔ ٹائم ہݨ ایݙا نہیں کہ میں تہاکوں کوئی فضائل سݨاواں۔ میں مصائب دے چند جملے گزارش کرݨ چاہنداں۔ میں بسم اللہ، میں مصائب دے چند لفظ تہاکوں سݨاوݨ چاہنداں۔ مدینے دے مسافر دی قید، رسول دی ذری دے مجاور دی قید اوں ویلے چھٹی ہے جݙاں 120 مستوریں وچوں باقی 12 بچائی ٻیٹھا ہا۔ نقصان ݙیکھو، ہک بسم اللہ بھائی، جݙاں 120 مستوریں وچوں 12، جݙاں 84 یتیمیں وچوں نو۔ ذرا کہیں صاحب علم بندے توں پچھو کہ کربلا دے وچ تاں جنگ مک ڳئی ہئی، جیڑھے ویلے شام ٹرے ہن تاں قافلہ مختصر نہ ہا، قافلہ ٻہوں ہا۔ راہ اچ جنگ تاں نہیں تھئی، غریب دے قضیے کیویں تھیندے رہ ڳئے؟ تہاکوں میں ہکو جملہ سݨاواں چا جیڑھا تہاݙے ذہن اچ پہلے توں کھڑے، جنگ بے شک نہیں تھئی، رستے اچ ظلم تھیندا ریہے۔ ظلم وی ایݙا تھئے کہ کربلا توں کوفہ 45 میل، راہ اچ 43 ٻال ماریا ڳیا۔ کیا بات ہے، میں نوکر ہاں سئیں۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ یعنی جنگ نہیں تھئی، جنگ مک ڳئی ہئی مگر ظلم نہیں مکا۔ جنگ تاں مک ڳئی ہئی۔ زندان بغیر چھت دے، قید چھٹ ڳئی مگر چھٹی کیڑھے ویلے؟ جݙاں 120 مستوریں وچوں 12، 84 یتیمیں وچوں نو، جݙاں گھروں ٹری ہئی، آن ݙسیا ہس، اماں، ماما 53 کچاوا تیار کرائی کھڑے۔ جݙاں گھر آلے پاسے تیاری تھئی ہے، سجاد ترائے اٹھا ٻلہائے۔ بسم اللہ۔ سارے ݙینہہ دے مکاݨ ݙیندے ٻیٹھے۔ ٻال اٹھی تے نا ماواں دے جھولیاں توں، اٹھ جو ٻہندے پئے ہن، ٻال اٹھاں کوں ویڑھ ڳئے۔ ترائے اٹھ ہن، نو ٻال ویڑھ ڳئے۔ اٹھ ٻہندے ودے ہن۔ سید سجاد نے ٻالیں دی کنڈ پچھوں چکر لائے جو ٻال کیا کھڑے آہدن۔ او یتیم ٻچے جݙاں شام توں روانگی دے ویلے اٹھاں دے نیڑے آ کھڑے ہن، کوئی ایسے جملے کھڑے آہدے ہن کہ سجاد دی رت ودھ ڳئی ہے۔ ودھی ہوئی رت نال جو زندان اچ پہنچے، محافظہ امامت اٹھی تے آہدی ہے، ٻچڑا، کوئی ٻئی شام ہے؟ آواز آندی، اماں، منزل مک ڳئی ہے۔ بی بی آہدی ہے، مکی منزل چ جو رت ودھ ڳئی ہے، کربلا یاد آ ڳئی ہے۔ یا شام یاد آ ڳئی ہئی۔ ٻچڑا، اگر ݙکھ ہوون تے ولا سکھ دے لمحے قریب آ ونڄن، ݙکھ ہوون تے ول سکھ دے لمحے قریب آ ونڄن تاں بندہ او محسوس کرے تاں ݙکھ کجھ کم تھی ویندے۔ سجاد، کوئی شام دا ݙکھ یاد آ ڳئی یا کربلا دا ݙکھ یاد آ ڳئی تاں ذرا اے سکھی کیفیت ݙیکھنا۔ اٹھ ٻیٹھن، ݙیکھ نکے نکے یتیم مدینے ݙو تیار ہن، انہاں دے چہرے دی رونق ودھی ہوئی ہوسے۔ ٻاہر ونڄ انہاں دے چہرے دی رونق ݙیکھ، متاں رت رکدی ہووی۔ آواز آندی، اماں، ٻالیں دی گفتگو دی وجہ توں تاں رت ودھ ڳئی ہے۔ ٻچڑا، ٻال کیا کھڑے آہدن؟ رو تے آہدن، اماں، ٻال پچھلے سال آلی ڳالھ یاد کیتی کھڑن، جݙاں مدینے وچوں ٹردے پئے ہن، رو رو تے کھڑے آہدن۔ کوئی آہدے جݙاں گھروں ٹریا ہم میکوں اٹھ تے مامے غازی ٻلہایا ہا۔ کوئی آہدے، میں نوکر ہاں، آواز آندی ہے، کوئی آہدے میکوں اکبر ٻلہایا ہا، کوئی آہدے میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں سئیں، میں ول آکھ ݙیندا سئیں، بسم اللہ۔ کوئی آہدے میکوں، میں نوکر ہاں، مامے غازی ٻلہایا، میں نوکر ہاں۔ ایں جملے دا پرسہ مکمل ہو ڳئے۔ میݙی مرشد زادی نے فرمایا، ٻچڑا، متاں شام وچ میݙا ٻیا قضیہ تھیندا ہووے، توں یتیم اندر گھن آ، تسلیاں میں ݙیندی ہاں۔ نو یتیم زندان دے اندر واپس ول آئن۔ ہر ٻال دی کنڈ پشت اطہر بوسیدہ دیوار نال مس تھی کھڑی ہے۔ علی دی دھی نے خطبہ ݙتے۔ میݙی مرشد زادی نے فرمائے، اگر پچھلے سال آلی ڳالھ یاد ہیوے تاں اے وی تہاکوں یاد ہوسے، جݙاں مدینہ چھڑیندے پئے ہاسے، میݙے بھرا پچھا ہا، اڄ میں پئی پچھدی ہاں، گھبراؤ نہیں، جیڑھے ٻچے دے جو دل دا ارادہ ہووے، میں محمل اچ پچھیں ٻہساں، اوندے دل دی امید پہلے پوری کرویساں۔ رووو نہیں، تساں روندے وے، سجاد دی رت ودھ ویندی ہے، سجاد دی رت ودھ ویندی ہے، میݙا ٻچہ ٻیا کون ہے؟ میݙے اتے جیڑھی لٹ پئی ہے، میݙا ٻچہ کون ہے؟ تساں ݙسو تہاݙے، میں نوکر ہاں، میکوں تساں ݙسو تہاݙے دل دی کیا حسرت ہے؟ یتیمیں دی حسرت سݨاواں چا۔ پہلے ٻال ایویں ہتھ جوڑ تے آکھے، اماں، اگر میں کربلا تک زندہ پہنچاں دھی علی دی، تاں میکوں نہر فرات توں ہک جام پاݨی دا بھرا ݙیویں۔ بی بی آہدی ہے، کیا چار ݙینہہ پاݨی نہیں ملیا، تس دی وجہ توں اوں دریا دا پاݨی پیوݨ چاہندا ہیں؟ آواز آندی ہے، تیݙی غربت دی قسم ہے، پاݨی بھرا ݙیویں، پیوݨا کوئی نہیں۔ بی بی آہدی ہے، پاݨی پیوݨا نوھی تاں بھرویندا کیوں ہیں؟ آواز آندی ہے، اماں، تساں خود نہیں آکھیا، ہݨ تیݙے پیکے شہر اچ قبراں ہی بݨ ڳئن۔ اماں خود آکھی، ہݨ پریں پریں کنوں زوار ہی آندن۔ تیں پاݨی دا جام بھرا ݙتا تاں کوئی قافلہ تاں تیݙے بھرا دی زیارت تے آیا ودا ہوسے۔ میں لوکیں کنوں پچھساں، لوگو، کہیں کوں علی اصغر دی قبر دا پتہ ہووے، میکوں اصغر دی قبر ݙکھاؤ۔ اگر کہیں، میں نوکر ہاں، اگر کہیں حسین، میں نوکر ہاں، اگر کہیں زوار میکوں اصغر دی قبر ݙکھائی، میں پاݨی دا جام اصغر دی قبر تے چا ویساں۔ ہکل مار تے آکھساں، اصغر آ، ݙاہویں دی رات حر دی دھی دیاں منتاں کریندا ہاویں، اکھ بھال میکوں پاݨی ہݨ ملائی۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ 20 منٹ تہاکوں میں مصائب سݨویندا، 8 منٹ ہو ڳئے، 12 منٹ بقیہ میں تہاکوں مجلس سݨویندا۔ پہلے ٻال توں، ݙوجھے توں، تریجھے توں، ہک ہک حسرت بیان کراں، مجلس زندان دے اندر مک ویسے۔ نویں نمبر دے اتے میݙے مرشد غازی عباس دی دھی کھڑی ہئی۔ پتہ ہیوے میں ہک لفظ آکھاں چا، اگر کہیں بھیݨ دے سامݨے موئے بھرا دا ٻال آ ونڄے، بھراواں دے یتیم بھیݨیں کوں بھراویں توں زیادہ پیارے لڳدے۔ میݙی ڳالھ تے جیں کوں سمجھ آ ڳئی ہے، اوندے دل وچوں آنسو نکل آئن۔ بسم اللہ، میں ول آکھ ݙیندا سائیں۔ تے جݙاں بھیݨ ݙٹھے نا بھرا دی یتیم دھی کوں، میݙی سئیݨ عباس غازی دی دھی کوں ہاں نال لائے۔ بھتریجی دیاں چوٹیاں چم تے میݙی مرشد زادی آکھے، اے اٹھ ٻچے حسرتاں بیان کیتن۔ عباس دی دھی ہیویں، میکوں ݙس کوئی تیݙے دل دی حسرت ہے؟ نکے نکے ہتھ ٻدھ تے آہدی ہے، اماں نہ پچھو ہا تاں میں بیان نہ کراں ہا۔ اگر خود پئے فرمیندے وے تاں میݙے دل دی ہک حسرت ہے، پوری کرو۔ کیڑھی؟ اماں اگر میݙی زندگی مکی کھڑی ہووے تاں میکوں شاہ نجف توں عمر ودھوا ݙے۔ بی بی آہدی ہے، کتنے زندگی جیوݨ چاہندی ہیں؟ آواز آندی ہے، زیادہ ہی نہیں، میݙی عمر مکی کھڑی ہووے تاں میکوں کربلا تک زندہ گھن ڄلو۔ بی بی آہدی ہے، کربلا اچ زندہ پہنچ تے غازی بھرا دی دھی تیں کیا کرݨا ہے؟ آواز آندی ہے، اماں، ہر کہیں دیاں قبراں بݨ ڳئن۔ انہیں لٹے ہوئے قافلے دے وچ جیڑھیاں مستوراں ویندیاں پن، کہیں دے پتر دی قبر ہے، کہیں دے بھرا دی قبر ہے، کہیں دے بابے دی قبر ہے۔ اماں، میکوں پتہ ہے ہر کہیں کوں پچھݨا پوسے جو میݙے ابے دی قبر کتھے، ہر بھیݨ پچھسے میݙے بھرا دی قبر کتھے۔ میں واحد تیݙی بھتریجی ہاں، میکوں پچھݨا نہ پوسے۔ میں مقتل اچ کھڑ تے ݙیکھساں، جئیں قبر دے سراندوں علم ہویا، میں سمجھ ویساں میݙے بابے غازی دی قبر ہے۔ اماں، میں پیو دی قبر تے جھݨ تے ہک ڳالھ کرݨی ہے۔ میں آکھساں، بابا، میں تیکوں ݙسݨ آئی ٻیٹھی ہاں، جئیں 10 محرم کوں تیکوں مشک پوائی ہئی، اساں اوکوں کفن کائنی پوایا۔ بابا واہ واہ، علی دیاں دھیاں جیندیاں ول آئے نی، حسین دی دھی مر ڳئی ہئی۔ تیݙیں بھیݨیں دے جیندے میں نوکر ہاں، جئیں تیکوں مشک پوائی ہئی، میں نوکر ہاں۔ بابا جئیں تیکوں مشک پوائی ہئی، اساں اوکوں کفن کائنی پوایا۔ بسم اللہ۔ لٹیا ہویا قافلہ۔ ترائے محمل ہن تے ݙو مہاری ہن۔ ترائے محمل ہن، ݙو مہاری ہن۔ ݙو وچوں ہک رت ودا روندا ہا۔ بزرگاں دے ایں جملے توں مصائب دے آخری حصے دا میں بیان کراں چا کہ ماء علی اصغر دی آہدی ہے، میکوں میݙی دھی دی قبر دی زواری کرواؤ۔ مضمون ترتیب نہیں پڑھیا ونڄ سڳدا۔ ہݨ میں کچھی دے انہاں بزرگاں دا جملہ آہداں جیڑھے 100 سالہ پراݨی ذاکری دے امین ہن۔ اور پڑھدا وی اونویں ہاں بھائی جان، جیویں بزرگ سادی سرائیکی اچ اے جملہ پڑھدے ہن۔ آواز آندی ہے، میکوں میݙی دھی دی قبر تے گھن ڄل۔ ساݙے بزرگ سرائیکی، بلکہ سلطان ذاکر پڑھدے ہن، سجاد اٹھیں دی مہار پھیری اے۔ پراݨی ذاکر دا جملہ بھائی، سجاد اٹھیں دی مہار پھیری اے۔ بزرگ آہدے ہن، کوئی علی دیاں دھیاں تے علی دیاں نونہاں معصوماں واسطے اتنی مونجھاں تھیاں ودیاں ہن کہ سجاد اٹھ ونڄ ٻلہائن، علی دی دھی اٻالھی لتھی اے۔ پراݨی ذاکر دے جملے، کیا بات ہے۔ اے میں نوکر ہاں، اس نسل در نسل عزادار ہن جیڑھے پرسے واسطے جڑ ڳئے۔ میں نوکر ہاں، میں نوکر، بسم اللہ۔ سجاد، میں نوکر ہاں، سئیݨی ایجھاں اٻالھیاں لتھین، اڄاں اٹھاں دے اڳلے گوݙے زمین تے نہ لڳے ہن، قرآن دی تفسیر لتھی کھڑی ہئی۔ قرآن دی تفسیر لتھی کھڑی ہئی۔ لٹیا ہویا قافلہ معصومہ دی قبر تے پہنچے۔ چھاں ہئی، سید سجاد نے سورج کوں ہٹائے۔ دھپ تھئی ہے تے ماء ملݨ آئی ہس۔ ہݨ اڳاں تے ݙو جملے جو پڑھݨن، میں مسلسل پڑھݨن۔ جݙاں گھروں ٹری ہئی سئیݨ، کلہی نہ ہئی۔ 84 ٻال، اٹھ چاچے، ترائے بھرا، شفیق والدین، ایں پور اچ ٹری ہئی۔ جݙاں ٹر ڳئی ہے، قبر قاتل دے شہر اچ ہس۔ واہ واہ۔ اگر کوئی، فیصل بھائی، اگر کوئی قافلے توں نکھڑدا پیا ہووے تے سڄݨ وطن ولے ویندے ہوون، نکھڑݨ والا سڄݨ پیغام ݙیندے جو میݙے ابے کوں پیغام ݙیوائے، میݙے مامے کوں، میݙے چاچے کوں۔ ہݨ اڄڑی ماء پچھے، سکینہ، تیݙے سکے کربلائی ہن، تیݙے سکے مدینئی ہن، کہیں رشتہ دار دا پیغام ہووی تاں میکوں ݙے چا، میں تیݙا سنیہا چا ونڄاں، تیݙے سکے کوں، رشتہ دار کوں ݙیواں۔ آواز آندی، اماں میݙا پیغام ہک چائی ونڄ۔ مدینے؟ اماں مدینے نہیں، کربلا۔ اچھا ٻچڑی، کربلا دا پیغام اکبر دا ہی؟ اماں اکبر دا نہیں۔ غازی دا؟ اماں غازی دا نہیں۔ کہیں دا سنیہا؟ اماں میݙے ابے حسین دی قبر تے میݙا پیغام ݙیویں۔ ٻچڑی کیا آکھاں؟ آواز آندی، اماں میں تیݙی منت پئی کریندی ہاں، پیغام ݙیوݨ توں پہلے جتھ میݙیاں پھپھیاں ٻیٹھیاں روندیاں ہوون، انہاں کوں اٹھاویں چا، میݙے ابے حسین دی قبر دے سڄوں ونڄ ٻلہاویں۔ میݙیاں تریہے پھپھیاں جݙاں او سڄوں ٻہہ ونڄن، توں کھٻوں ٻہہ تے ہتھ جوڑ تے میݙی طرفوں پیغام ݙیویں، آکھیں چا بتول دا پترا، شام آلی قیدݨ دھی پئی آہدی ہاوی، روزانہ جو سمجھیندا ہاویں، راہ اچ میݙے بھیݨیں کوں تنگ نہ کریں۔ ہر روز جو بابا میکوں خیمے اچ گھن ویندا ہاویں، آہدا ہاویں تیݙیاں پھپھیاں نازک مزاج ہن۔ بابا ہݨ میں کنوں نہ پچھ، اے بھیݨیں ٻیٹھن، انہاں کنوں پچھ۔ میں راہ اچ اٹھاں نال بھڄدی رہی ہاں، تیݙے بھیݨیں کوں تنگ نہ کریندی ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ مولا سلامت، میں نوکر ہاں۔ میݙے حصے دے آنسو آ ڳئے۔ آخری جملہ، بسم اللہ، کیا بات ہے۔ میݙے حصے دا مصائب بھائی ہو ڳیا۔ آخری جملہ بھائی جان، آخری جملہ گزارش پیا کرینداں اور ایندے اتے منبر اپݨے چھوٹے بھائی دے حوالے پیا کرینداں اور آخری مکاݨ ہے، ضرور سݨ تے ویسو، چونکہ جیڑھی آخری مجلس ہے تے شبیہ آلی مجلس ہے، ایندی ہک اہمیت ہے۔ حسین دے قتل دے موقع دے ݙو گواہ ہن۔ میں منت پیا کرینداں کہ اے پرسہ سݨ تے ویسو، ݙو گواہ ہن، حسین دے قتل دے موقع دے ݙو گواہ ہن۔ ہک او ہے جینکوں حسین چاہندا ہا، ٻیا او ہے جیڑھا حسین کوں چاہندا ہا۔ واہ، کیا بات ہے، سمجھ ڳئے؟ میں نوکر ہاں، وسدے رہو۔ میری بسم اللہ، میری طرفوں مکاݨ ہو ڳئی، لیکن بزرگیں دے جملے توں ابتدا کیتی ہے، بزرگاں دے جملے تے مجلس مکاوݨ چاہنداں کہ ہک ہک سڄݨ کوں پیغام ݙتس۔ ہر بی بی وداع کر کے اٹھاں تے سوار ہو ڳئی ہے۔ معصومہ دی قبر تے چار سڄݨ بچ ڳئے۔ معصومہ دی قبر تے چار سڄݨ بچ ڳئے۔ او چار کون ہن؟ ہک سئیݨ معصومہ دی سکی ماء۔ چار سڄݨ بچ ڳئے۔ ہک سئیݨ معصومہ دی سکی ماء، ݙو میݙے علمیں والے سردار دیاں دھیاں۔ ہک ماء، ݙو غازی مولا دیاں دھیاں، ترائے۔ چوتھا سڄݨ کون ہے؟ جناب عباس دا حرم، سئیݨ لبابہ خاتون۔ آخری میݙے جملے ہن، میں تہاکوں ݙساں، ہر مستور تاں ٹر ڳئی، اے کیوں نہیں ویندیاں؟ ایندی وجہ اے ہے کہ ماء کوں دھی دی قبر دی کشش اٹھیوݨ نہیں ݙیندی۔ تساں سمجھو میں گزارش کراں، ماء کوں، کیا بات ہے، وسدے رہو۔ ماء کوں، اچھا میں ݙساں چا، ایویں ہک بی بی ڳنڈھ چائی ٻیٹھی ہئی جیندے وچ اصغر دے رت بھریے چولے، پنگھوڑے دیاں جلیاں ہویاں لاہاں، دھی دے لٹے ہوئے در، ایویں اٹھدی ہئی، سلام کر تے آہدی، اچھا میݙی دھی، ہݨ میں ویندی پئی ہئیں۔ ول جو دھی دی قبر دی کشش مجبور کریندی ہئی، ول ٻہہ تھی۔ یعنی کہ ول آہدی ہئی، جیندیں کوں جیندے پئے ملسن، وو میݙی دھی، میں ہوساں تاں ول آساں۔ یعنی ماء کوں دھی دی قبر دی کشش نہیں ونڄݨ ݙیندی۔ غازی دیاں دھیاں پھپھیاں دے محمل ݙو ویندین تاں انہاں کوں ماء رکیندی ہے، ہالی ونڄو نہ، معصومہ دی قبر تے میݙا ضروری کم ہے۔ یعنی مجلس دے ایں جملے دا مفہوم اے بݨ ڳئے کہ عباس دے دھیاں کوں ماء نہیں ونڄݨ ݙیندی، سئیݨ رباب کوں دھی دی قبر دی کشش نہیں ونڄݨ ݙیندی۔ یا میݙے مرشد سجاد فرمائے، اماں جلدی آؤ، بتول دیاں دھیاں انتظار اچ ہن۔ کیا بات ہے، آخری جملہ بھائی، مرشد زادہ، آخری جملہ، میں نوکر ہاں، آخری جملہ میں سائیاں توں پن تے پڑھدا پیاں۔ میݙی سئیݨ اوہا ڳنڈھ چا کے ایویں دھی دا سلام پئی کریندی ہئی، مڑ تے جو ماء ݙٹھے، قیامت دا منظر ہے کہ معصومہ دی قبر ایرے توں گھن تے چوٹی تئیں۔ ماء ݙٹھے کہ دھی دی قبر اچ زلزلہ آ ڳئے۔ جݙاں دھی دی کمبدی ہوئی قبر میݙی سئیݨ نے ݙٹھی ہے نا، لحظے واسطے اصغر دا ترائے پلہ تیر ہی بھل ڳئے۔ شام غریباں کوں لڳی ہوئی اڳ ہی بھل ڳئی ہے۔ پیکیں دے شہر وچوں ایں رنگ اچ گزرݨا ہی میݙی سئیݨ کوں لحظے واسطے بھل ڳئے۔ زندان ہی بھل ڳئے۔ رو تے آہدی ہے، ٻچڑی تیݙی قبر تے پھپھیاں آئن، تیݙی قبر نی کمبی۔ سجاد ہے، تیݙی قبر نی کمبی۔ میں تیݙی قبر نال آ کے سم پئی آں، تیݙی قبر نی کمبی۔ معصومہ تیݙی قبر دے اتے اصغر دے ݙو رت بھرے ہوئے چولے رکھے، تیݙی قبر نی کمبی۔ محمد باقر تیکوں گلے دے نشان ݙکھائے، تیݙی قبر نی کمبی۔ ہݨ تاں سڄݨ ہی کوئی نی وی، ہݨ تیݙی قبر کیوں پئی کمبدی ہے؟ ݙس ٻچڑی، نہ ݙسیسیں تاں میں اتھائیں مر ویساں، اگر ݙسیسیں تاں میں ویساں، اگر نہ ݙسیوئی میں اتھائیں مر ویساں۔ قبر اچوں آواز آندی، اماں اگر نہ ݙساں توں مر ویسیں۔ اماں سچ پچھدی ہیں جو میݙی قبر کیوں پئی کمبدی ہے؟ اگر میں وجہ ݙس ݙتی تاں میݙا جگر قبر اچ پھٹ ویسے۔ اماں میݙے اتے احسان لا، میں تیݙی قیدݨ دھی ہاں۔ اماں میکوں مجبور نہ کر، میں تیݙی نکھڑی تے مسافرہ دھی ہاں۔ آواز آندی ہے، ٻچڑی پچھساں تاں سہی۔ آواز آندی ہے، پچھݨا ہیوی تاں میں توں پچھ نہیں۔ میݙی قبر دے پیراں آلے پاسے ݙیکھ چا، تیکوں پچھݨا نہ پوسے، تیکوں آپے پتہ لڳ ویسے میݙی قبر کمبدی کیوں پئی ہے۔ میݙی سئیݨ آہدی ہے، میں مڑ تے ݙٹھے تاں قیامت دا منظر ہا۔ غازی عباس دی زوجہ، عباس غازی دا کٹیا ہویا سر سئیݨ سکینہ دے پیریں آلے پاسے رکھی ٻیٹھی ہے۔ غازی دیاں دھیاں ہتھ جوڑی کھڑن۔ چاچی رو تے کھڑی آہدی ہے، سکینہ اکھ بھال، اے تیݙا علمیں آلا چاچا غازی ہے۔ اے سال دے بعد تیں توں معافی منگݨ آئے۔ تیں ایکوں مشک پوائی ہئی، تیݙا اصغر مر ڳیا، اے پاݨی نہیں ݙے سڳیا، ایں تے ناراض نہ تھیویں، کربلا دے جنگل اچ ایندے بازو قلم ہو ڳئے ہیں۔ سائیں تہاݙا پرسہ منظور فرمائے۔ مولا۔